الإعلامي ابن السرايا يقدم. ملا حبيبي، زيارة مقبولة قبل عمالك إن شاء الله الهوائي، وإن شاء الله يرزق الناس زيارة، يا الله، زيارة كربلاء إن شاء الله. آمين رب العالمين، وما نسيناكم بالدعاء، وإحنا هسه راح نرجع إن شاء الله. ملا علي حبيبي، زيارة مقبولة. الله يسلمك. زيارة. اللهم صل على محمد. ان شاء الله ما راح ننساكم.